السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ ومنهم من يلمزك في الصدقات فإن أعطوا منها رضوا وإن لم يعطوا منها إذا هم يسخطون۔ ولو أنهم رضوا ما آتاهم الله ورسوله وقالوا حسبنا الله سيؤتينا الله من فضله ورسوله إنا إلى الله راغبون۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ مڑاداریں بلوچ راج ءِ مزن جگریں بچ ءُ شہبانکیں مات ءُ گہار ءُ چک ءُ اولاد۔ نوں منافقانی ہیل ءُ عادت ءُ آیانی رفتار ءُ رویہ ءِ بابت ءَ اے آیتانی تہا خبر اِنت۔ اے ہما مردماں کہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم، اللہ ءِ رحمت، عدل ءُ انصاف ءُ انسان دوستی ءُ اللہ ءِ رضا ءِ خاطرا ذرہانی خیال داروک، چہ منافقانی دستا ہمے تکلیف ءَ برداشت کنت کہ گوشنت تو انصاف نہ کنے، تو عدل نہ کنے۔ ومنهم من يلمزك في الصدقات۔ لہتے ہنچیں ہم ہست اے منافقانی تہا کہ آ ترا مال غنیمت ءُ آئی تقسیم ءِ بابت ءَ ءُ آئی پہ آئی حقدارا سر کنگ ءِ بابت ءَ ترا الزام جن، ترا پگامت بند کہ وت شوا نعوذ باللہ وتی دوستیں مردمان شدن نعوذ باللہ، یعنی حقا پہ حقدارا ندنت۔ بلے ہنچوشیں اشانی عادت کہ فإن أعطوا منها رضوا، وت حالانکہ نہ کرزنت، حقش ہم نی، مسلمان ہچ نہ ہم، ہچ پیمیں خیرے ءَ گون نہ ہم، بلے پدا ہم اگر چہ ہمے غنیمت ءَ چیزوکے برسیت، گڑا وش، گل گوشے بس، بس، شریں بات، انصاف۔ وإن لم يعطوا، و اگر برے دیگ مہ بنت ءُ تہر بہ بنت ءُ ڈالچار کنگ بہ بنت، گڑا غصہ کناں، گڑا شور کناں، گڑا مئے بہر کجے، گڑا مئے حق کجے، گڑا مئے حق جنگ بوتا، مارا پرچہ دیگ نہ بوتا۔ حقیقت اش انت کہ آ الزام جنگ ءِ بدل ءَ کہ اللہ ءِ رسول ءِ بابت ءَ اے خیال بیارن کہ نعوذ باللہ اللہ ءِ رسول ءَ انصاف نہ کرت، آئی بدل ءَ آیاں چون گوشت؟ ولو انهم رضوا ما آتاهم الله ورسوله۔ دریگتی کہ آ پہ اللہ ءُ اللہ ءِ رسول ءِ دادا وش ءُ راضی بوتیناں۔ کم ات یا باز ات یا اے بری آیانا نہ رسیت، ممکن ہے اللہ ءِ رسول ءَ دگہ حقدار ترین یارا اے چیز دا۔ اللہ ءِ رسول ءَ ہچ انسانی ءِ سرا چہ پہ زانت یا پہ نازانتی ادنا ترین، کم ترین ءُ کوتاہ ترین ناانصافی نہ کرت۔ گڑا گنشاں کجا ناانصافی؟ ءُ اے انصاف ہم کجے انصافی کہ جنگ ءُ جہاد ءُ ایمان ءُ اخلاص ءُ تقوی ءِ واہند دگہ بباں ءُ غنیمت بروت ءُ ہما منافق ءَ برسی کہ سر ظاہرا گوں مسلماناں نندیت ءُ پاد کے آیانی گرد ءُ گولانی تہا گون انت، بلے گوں کافراں ہمراہ انت ءُ دل ءُ جانی بیل انت کافرانی ءُ پہ ہمایاں تکشی۔ اگر دست برستیں، سر ظاہر ءُ علی الاعلان، اے جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ رسول۔ اے وہ انصافی نہیں کہ آ مردمانی حق ءَ اشرا دے۔ اے وہ خدای دشمنی، گنشی دشمنی کنگ ببوتے، بلے اللہ مہربان ہے۔ اللہ وتی رسول ءَ را اے حوصلہ و ہمت داتا کہ بس برداشت۔ اگر راضی ببوتینا، چیزے کہ اللہ آیانا داتا، نصیبے، مقدرے، و چیزے بہرے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم چہ غنیمت پر آیان گیشینتا، ہمشی راضی بوتینا، و آئی بدل آیان کاش کہ چو بگوشت، دریگتے کہ آیان چو بگوشتے کہ حسبنا اللہ، مارا ہر چیز تہا اللہ ذات و بس، مارا گندی، مارا ہمائی پیدا کت۔ سیؤتینا اللہ من فضلہ، دیر نبی کہ اللہ رب العزت مارا چہ وتی گنجاں وشنود کا، ہما پیم کہ مارا ہچ پیمیں صدقہ و خیراتی و پنڈگی نوبت و ضرورت۔ صحابہ کرام ہمیں پیم نہ محتاج اتیں وہدی کہ مدینہ منورہ، لیکن اللہ رب العزت ایمان تقوی بنیاد سر روچ پہ روچ پر آیاں آسانی پیدا کت۔ مزن مزنیں تاجر چست نہ بوتن چہ ہمدا۔ باز یکے و دو نہ، لیکن ہما کساں کہ چہ ہجرت ءَ رند پہ تجارت و بازیں زنڈیں مال و دولتی ءَ سر بوگ ءَ نامش کٹت، یکے حضرت عثمان رضی اللہ عنہ، حضرت عبدالرحمن بن عوف، دوئیں مہاجر قریشی۔ ادا مدینہ طیبہ ءَ کہ آہتن، نزانتش جہل کجا و بار کجا۔ لیکن اللہ چہ وتی فضل ءَ آیانا وشنود کو، چیا کہ آیانی توکل و بیسہ اللہ ذات سرا۔ اے ہر کس ہنچو پکرتیں، ہمیں پیم بگو آیاں۔ فرمان کن کہ پرایاں خیر ہمیں چیزے تہا ات کہ رضوا ما آتاهم الله ورسوله، کہ آ راضی بوتیناں پہ اللہ و اللہ رسول تعالی۔ و وتی دل ءِ تہا گوں وتا بگوشتنش کہ اللہ مارا چہ وتی گنجاں بے نیاز کن و رسول اللہ صلی اللہ علیہ وسلم مارا ہم چیزے کہ دست ءَ کیت ہم مئے خیال ءَ داری و مئے حقیقت انا الی اللہ راغبون، مئے اصل دلگوش و توجہ اللہ ءِ طرف آئیں، مئے خیال دلگوش اللہ ءِ طرف آئیں، ما ہما کارا کنیں، ہما راہا رویں، ہما خبرا کنیں کہ اللہ راضی بی، مئے توجہ اللہ ءِ طرف آئیں، ما اللہ ءِ بندگی ءِ تہا کوتاہ نہ بیں۔ فرمان کن آ چیز ءِ بدل ءَ اشاں جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم را الزام جت کہ انصاف نہ کن۔ ہاں، اگر انصاف بوت ہما وقتی کہ آیا منافقان چیزکے برستیں، اگر مرستیں گڑا انصاف نیست۔ آیا رست گڑا انصاف است، گواہی دگری حق بوت کہ اے پیم بوگی ہم نہ۔ اللہ رسول چہ اے پیمیں چیزاں اللہ محفوظ داشت، بلے پدا ہم یعنی آیانی خیال ہمیش کہ مارا رست انصاف، نہ رست ظلم۔ اے عادت اتنت اے منافقانی، و چہ ہمے ہیل و عادت و اسباباں اللہ آیانا دنیا و آخرت لعنت کرت و چہ وتی رحمتاں بے بہر کرت۔ و ہمے دانکاں مرچیں دیوان فرصت آسر بوت۔ اللہ رب العزت کوتاہیاں درگوز کنات۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔